لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021-يىل 4-ئاينىڭ 7-كۈنى. ئەمدىكى ماۋزۇغا قارايسىز، ۋەتەندىشىم. باشتا ۋاڭ يى نېمە دېدى؟ دۇنيادا ھەممىدىن ئۈستۈن تۇرىدىغان دۆلەت يوق. جۇڭگو كومپارتىيەسى ۋە جۇڭگو دۇنيانىڭ ئىشلىرىنى بىر دۆلەتنىڭ بىر تەرەپ قىلىشىنى قوبۇل قىلمايدۇ. ئېسىڭىزدە بولسۇن، ئەمدى مانا ماۋزۇلارغا قاراڭ. ئامېرىكىنىڭ باش كۆتۈرۈشى ئاخىرلاشتى. جۇڭگو يەر شارى ئىقتىسادى موتورلۇق ئورنىغا كۆتۈرۈلدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 4-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خىتاينىڭ تور بېتى جۇمۇ. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ تور بەت مەتبۇئاتى دۇۋى يېقىندا ئامېرىكا مەتبۇئاتلىرىنىڭ دېيىشىچە، ئامېرىكىدا ئىقتىسادىي رىغبەتلەندۈرۈش ئىشقا ئورۇنلىشىش پۇرسىتىنىڭ كۈچىيىشىگە ئەگىشىپ، ئامېرىكا يەر شارى ئىقتىسادىنىڭ ئەسلىگە كېلىشىدە ھەرىكەتلەندۈرگۈچى موتورغا ئايلاندى، دېيىشتى. مىسال ئېلىپ كۆرسىتىۋاتىدۇ دۇۋى تور بېتى جۇمۇ. ۋاكسىنا ئۇرۇشنىڭ ئومۇملىشىشىغا ئەگىشىپ، ئامېرىكا زور ئىقتىسادىي تەرەققىيات كۈچىنى توپلىدى. 2021-يىلى مەھسۇلات ۋە تاۋارغا بولغان ئېھتىياج ئامېرىكا قوشما شتاتلىرىنى 2005-يىلىدىن بېرىكى يەر شارى ئىقتىسادىنىڭ ئۆسۈشىدە ئۆزىگە خاس تۆھپىكار دۆلەتكە ئايلاندۇردى، دەپ كۆرسەتتى. ئامېرىكا مەتبۇئاتلىرى مۇشۇنداق كۆرسىتىۋاتىدۇ. بۇ كۆرسىتىشلەرنى دۇۋى تور بېتى نەقىل ئېلىۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ ھازىر چىقىدۇ. دەپ كۆرسەتتى ئامېرىكا مەتبۇئاتلىرى. ئەمدى دۇۋى تور بېتى نېمە دەيدۇ؟ ئامېرىكىنىڭ باش كۆتۈرۈشى ئاخىرلاشتى. جۇڭگو 9 تىرىليون دوللارلىق يەر شارى ئىقتىسادىنىڭ ھەرىكەتلەندۈرگۈچ موتورى بولۇش سۈپىتىدە ئۇزۇن مۇددەت خوجايىنلىق ئورنىدا تۇرۇپ كەلدى. ھېچ بولمىغاندا ھازىرغىچە شۇنداق بولۇپ كەلدى. بۇ مۇشۇ يەردىلا تۇرسۇن، ھازىر تەھلىل قىلىمىز، ۋەتەنداش. يەنە بىر ماۋزۇ. ئۇيغۇرىستاننى قاتتىق قول باشقۇرۇپ، يەنى گۇبېرناتورلۇق قىلىپ قاتتىق قول باشقۇرۇپ، سېسىقنامە پورەك كەتكەن چېن چۈەنگو سىياسىي بيۇروغا دائىمىي ئەزا بولۇپ سايلىنامدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 7-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا مالىيە مىنىستىرلىكى چەت ئەل كاپىتالىنى تىزگىنلەش ئىشخانىسى 2020-يىلى 7-ئايدا ماگنىتسكىي كىشىلىك ھوقۇق سۈرۈشتە قىلىش قانۇنىغا ئاساسلىنىپ، جۇڭگو مەركىزىي سىياسىي بيۇروسىنىڭ ئەزاسى، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى پارتكومىنىڭ ئەزاسى چېن چۈەنگونى ئېمبارگو قىلغان ئىدى. شۇ ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى بولۇپ تۇرغان مايك پومپېئو بايانات ئېلان قىلىپ، كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلغان چېن چۈەنگو قاتارلىق جۇڭگو كومپارتىيە ئەزالىرىنى ئېمبارگو قىلىش ۋە ۋىزا چەكلىمىسى قويىدىغانلىقىنى ئېلان قىلغان ئىدى. 2020-يىل 7-ئايدا جۇڭگو دائىرىلىرى ئۈچ خىل كۈچلەرگە زەربە بېرىش ئۈچۈن غەربىي شىمالغا جايلاشقان ئۇيغۇرىستاندا ناھايىتى قاتتىق كىشىلەرنى نازارەت قىلىش سىستېمىسى قۇرۇپ چىقتى. چېن چۈەنگو شىنجاڭنى قاتتىق قول باشقۇرۇپ، ئۇيغۇرىستاننى قاتتىق قول باشقۇرۇپ، جۇڭگونىڭ زورىۋان ھاكىمىيەت ھۆكۈمرانلىقىغا ئاساس يارىتىپ بېرىپ، جۇڭگو كومپارتىيەسى يۇقىرى قاتلىمىنىڭ مۇقىملاشتۇرۇشىغا ئېرىشتى. كەلگۈسى 22-قۇرۇلتايدا مۇنداق بىر مۇمكىنلىكنى چەتكە قاققىلى بولمايدۇ. سىياسىي بيۇرو دائىمىي ھەيئەتلىرىنى كۆپەيتىش شەرتى ئاستىدا سەككىز كىشى ياكى توققۇز كىشى بولامدۇ؟ بۇ قېتىم بىر نەپەر دائىمىي ھەيئەت مۇئاۋىن رەئىسلىك سالاھىيىتى بىلەن مەركىزىي كومىتېت سىياسىي قانۇن كومىتېتىنىڭ مۇدىرى بولۇپ ۋەزىپە ئۆتەيدۇ. شى جىنپىڭ مۇشۇ ۋەزىپىنى چېن چۈەنگوغا تاپشۇرۇش ئېھتىمالى بار. بۇ ھەم ئۇنىڭغا بېرىلگەن ۋەزىپە، ھەم ئۇنىڭغا بېرىلگەن مۇكاپات بولۇپ ھېسابلىنىدۇ. 4-ئاينىڭ 7-كۈنى جىددىي ئۇقتۇرۇش، پۈتۈن مەملىكەت غەزەپكە كەلدى. ماۋۇ ئەمدى يۇتۇبتىكى سىز بىزگە سۆزلەپ بېرىدىغان ۋە مەن سىزگە سۆزلەپ بېرىدىغان قىسقا خەۋەر. پۈتۈن مەملىكەت غەزەپكە كەلدى. جۇڭگو كومپارتىيەسى كەلگۈسى پۈتۈن دۇنيادا بوغۇپ تاشلىنىدۇ. شى جىنپىڭ پۈتۈن دۇنيانىڭ ئورتاق دۈشمىنىگە ئايلاندى. 4-ئاينىڭ 7-كۈنى، بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر يۇتۇب. لېكسىيەلىرىمىز تۈگىدى، ئەمدى بىر ئىككى ئېغىز گەپ قىلىمىز، ۋەتەنداش.